السلام عليكم. كي راكم دايرين؟ aujourd'hui غادي ندير ان بلا بالحمص. بون كان بزاف الجزائري يديروها. يجي فريمون شباب، يجي بالقرفه، بالبولي، يجي خاصه بالبولي. فوالا. Et avec des pois chiches, un peu de cannelle, bien sûr les oignons en lamelles. فهمتكم باينه les oignons en lamelles. هذه ديتها خبره من عند امير. Les oignons en lamelles تعطي plus de saveur que les oignons râpés, hein. Que ce soit dans les soupes ou là dans hassoul, c'est mieux en lamelles. Voilà, pour la saveur. Voilà. Maintenant j'essaie de vous donner mes expériences. Voilà. Bon, بغيت نديره وغادي ندير des pommes de terre au micro-ondes. C'est ça qui est important, hein. C'est surtout pour montrer les pommes de terre au micro-ondes. C'est presque le même que que les aubergines au micro-ondes. C'est presque le même. بصح غادي نوريها لكم، غادي نديره معاه. فوالا. من بعد شوفوا كي يطيب البولي غادي نقلع البولي وغادي ندير هذيك لا ميثود غادي نفقص بيض. جو في فير 4 œufs ou 5 œufs à la fin. بون عندكم الاخر الحمص وعندكم البولي اللي عندك البولي. اي شنو بغيت نقول لكم، لي زيبيس عندكم فلفل كحل وعندكم كركومه وعندكم قرفه. انا ما عنديش العيدان، ولا عندكم عيدان نديروا عيد تاع قرفه. اي بيان سور بيمون نوار كيف يقولوا فلفل كحل. فوالا فلفل كحل. فوالا هذا بلون. فوالا بون هاد الماكله، هاد البلا يديروا كتريه لي زالجيروا اي لي زونفيرون بيان سور. يديروه بزاف ويعجبني بزاف. زعما tu veux changer ولا tu es pressé ولا هكا ديريه ويجي شباب، يجي هايل. فوالا هو ساهل. ان بو دو شويه حمص، شويه دجاج، بصل، ان بو دو كانيل، ان بو دو اي لا فيغ. تخلي شويه ميجوت ان تي بو ومن بعد نرميها. فوالا. وديروا نص الجامبون. فوالا. ما عندكش جامبون ما عنديش، ديري ملح باسكو راه كاين الدجاج. فوالا كاش بروبليم. فوالا. ومن بعد كي يطيب الدجاج نقلع الدجاج ونفقص. جو في 4 œufs. فوالا. ونديره حنا كنا نديرو فوق لي فريت. فوالا. ولا ديري لي فريت من فوق كيما يبغوا. صافي كل واحد كيفاه يدير. انا ولادي يبغوه ثاني هذا. ايا غادي ندير بوغ شونجي. فوالا ماشي كلهم طاجين. هذا ثاني شباب، هذا هايل سامبل، نابورت لوكال يقدر يديره. فوالا. بون غادي نقول لكم ثاني واحد لي بلا الجيروا عجبوني تاع مثوم. سي ان بلا تري فاسيل افير وشباب يديروا بزاف في رمضان. ان شاء الله هاد لا سيمين نديرها لكم باسكو توحشته. سي بريسك لو ميم، سي بريسك بالحمص اي تو، بصح بلا بيون داشي. دوك نوريها لكم. وغادي واحد لي بلا ثاني غادي نوريها لكم مور رمضان ان شاء الله. غير ابونيو. يجي بطاطا بفليو. روعه. في الاول كي قالوا لي بطاطا بفليو ما بغيتش ناكل، بصح كليته لا بروميير فوا اللي كليته في القبه تاع الجزائر. اي لا دوزيام فوا كي مشيت عند وحده اسمها نسيمه تاع باب الواد، جيتي جون ا ليبوك، وقلت لها الله يخليك ديري لي البطاطا بفليو. سكنوا في باب الواد بصح دوكا يسكنوا في دارما. فوالا. ان شاء الله هاد لا فيديو تعجبكم. وغادي ندير لكم دو تو ماروكان، طواجين تاع ماروك، طواجين تاعنا، طواجين كلشي ندير لكم. غير تبعوني وندير لكم غير حاجه مليحه زعما اللي جربتها ولا. فوالا. وغندير لكم لا باستيلا. هذه باستيلا مغربيه 100%. غادي نديرها لكم
بور لي زالجيريان اللي ما يعرفولهاش تاع صحاب الشرق وكل شيء، غادي نديرها لكم ان شاء الله. وبور لي زيميغري دو فرانس ثاني نوري لكم واحد الطريقه شابه عملت هذه واحد المغربيه هي وعلمت وكليتها ثاني واحد، والبارح كليتها عند واحد الجزائريه درتها بالحوت ما شاء الله. ان شاء الله شوفوا تبعوني غادي نوري لكم واحد لي ريسيت فريمون توب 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 توب. هذه هي لي تري سامبل، هذه سي ريسيت سامبل، سي بور لي جون مبتدئات، بور لي ديبيوتون. فوالا وانا نبغي الصوالح سامبل، ما نبغيش كومبليكي، ما نكذبش عليكم، انا كومبليكي ما نبغيش، نبغي لا في كومبليكي. بس غنوري لكم واحد الصوالح شابين، صوتو ملوخيه تاع الشرق والله العظيم هاك شابه. اييه à tout à l'heure. ها هي ما حطيت شويه الماء، تكثروش الماء، خلوها غير بشويه اي à tout à l'heure. فوالا لي بوم دو تير حليت ما كتشوفوا، حليتهم هكا avec un couteau. بون درت دو كركومه، تقدروا ديروا الحماره كيما تبغوا. j'ai fait du curcuma. Si vous voulez, vous pouvez faire le piment rouge. Mais comme j'ai fait un plat avec une sauce sans piment rouge, alors j'ai préféré faire le curcuma. Voilà, un peu de curcuma. Avec le curcuma, c'est très très bon, vous allez voir. Hein. Le curcuma, un peu d'ail, un peu, pas beaucoup, hein, un peu d'ail dans chaque... voilà. Mais avant... l'huile d'olive, je fais l'huile d'olive, bon, et l'huile d'olive, l'ail, si vous n'avez pas de l'ail en poudre, hein. Moi j'ai fait de l'ail en poudre, c'est très très bon, bon, et du persil, vous voyez, et du sel, faut pas oublier le sel, hein. Le sel c'est important. Voilà, je vais le mettre au micro-ondes, c'est pas au four, au micro-ondes. Bon, cette méthode, قلت لكم واحد لا فيديو، سي واحد الاسبانيوليه اللي ورتها لي، سي اون اسبانيول qui me l'a montré et j'ai aimé, et je le faisais souvent avec une salade ou bon, pour la salade c'est avec ça, hein. Voilà, je fais avec la salade et c'est vraiment très très bon, hein. Vraiment très très bon. Bon, aujourd'hui, c'est surtout pour vous montrer ceci. Mais l'autre, je sais que Tarafouha. Bon, Tarafouha, c'est pour vous montrer les pommes de terre micro-ondes. Voilà. Bon, à tout à l'heure. On dit à 10 minutes. Bon. Ou à chaque fois, vous vérifiez. Il ne faut pas que ça soit sec. Parce que le micro-ondes, il faut faire attention. Il faut surveiller. Moi, je l'ai fait à 10 minutes. Après, je vais voir. Si c'est trop, si vous le laissez trop, ça devient sec. Hein. Voilà. N'oubliez pas que ce sont des ondes. Mais c'est très très bon. C'est moelleux. C'est... Voilà. Ah ouais. كتشوف طاب vraiment. كتشوفوا طاب purée. Voilà, كتشوفوا. Voilà. شوفوا. شوفوا. فوالا. وبزيت الزيتون تجي شابه. تقدر ديروها في لاصالاد، انا كنت نديرها فوق لاصالاد على بلاص دي فريت. فوالا ندير حاجه هكا صالاد ولا هكا كندير هي. فوالا. فوالا صالاد دو بولي ولا هكا نديرها هي. كاش هذاكم صالاد دو بولي ونديرها لكم. فوالا. ايا تو تالور. ها هو البلا كملته. درت البيض في لاصوص تاع الحمص راه من تحت. درت لو بولي، درت بون هذا شوف كي طاب لي باتات ميكرووند. فوالا ودرت البيض من الفوق، الدجاج اللحم تاعه وولاده. فوالا. ومن تحت درت هذيك لاصوص تاع الحمص والبصل. رميت 4 بيض وخلطهم. جي ميلونجي لي 4 œufs avec la sauce des pois chiches et tout et je l'ai mis en bas. Voilà. ودرت شويه مع النوس un peu de persil et basta. Voilà.
c'est pas quelque chose de très difficile. Même vite rapido. هذه تاع rapido. Voilà. J'espère تعجبكم هاد لا فيديو. ما تنساوش ديروا جيم لايك ابونيفو باسكو راني باغي نوريكم دوطخ بلا غادي نوري لكم هاد المره مثوم ان شاء الله باذن الله. Je vais vous montrer un plat originaire d'Alger qui s'appelle le mtoum. Il est très facile à faire et c'est simple et c'est très bon. C'est fait à base d'ail. Bon, je vous laisse à la prochaine fois. Et n'oubliez pas like, n'oubliez pas j'aime et abonnez-vous. Voilà. Allez, au revoir.